إن فرعون علا في الأرض وجعل أهلها شيعا يستضعف طائفة منهم، وجعل أهلها شيعا يستضعف طائفة منهم يذبح أبناءهم ويستحيي نساءهم إنه كان من المفسدين۔ بے شک فرعون ءَ زیادتی کت زمین ءِ سرا و اود ءِ مردمے ٹولی ٹولی کتاں و چہ آیاں یک ٹولی ءَ کمزورے کت و آیانی مردین چکے کشتنت و جنینے زندگا اشتنت و آ چہ خرابکاری کنوکان ات۔ بزاں فرعون ءَ بنی اسرائیل ءِ سرا ناانصافی و ظلم کو و آئی ءَ اللہ ءِ انکار کت و وتئ مستریں رب گوشت۔ بزاں آئی ءَ دراہ ٹولی ٹولی کتنت و جدا جدائیں کارے پرماتاں۔ انچو گوشنت، واللہ اعلم، کہ فرعون ءَ بنی اسرائیل ءِ کسانیں مردیں چک پمشا کشتاں کہ لہتے نجومی و کاہناں آئی ءَ ہمے پیش گوئی کتگا کہ بنی اسرائیل ءِ تہا یک ہنچیں چکے پیدا بیگی ایں کہ آ فرعون ءِ بادشاہی ءَ ختم کاں و اے جاگہ ءَ وت بادشاہ بی۔ گڑا فرعون ءَ پمشا اے چکانی کشگ ءِ حکم دات کہ اے چک پیدا مہ بی و اے بادشاہی و واجہی مرو۔ و لہتے گوشیت کہ چہ ابراہیم علیہ السلام ءِ وہدا اے بشارت مژدہ آیان ات کہ آئی نسل ءِ تہا یک ہنچیں چکے پیدا بی کہ چہ اے دستا مصر ءِ بادشاہی ختم بی۔ گڑا قبطیاں کہ آ فرعون ءِ راج ات، قوم ءَ، ہمے ہبر چہ اسرائیلیانی دپا اشکو و آیاں اے ہبر فرعون ءَ سر کت، گڑا پمشا آئی ءَ اے چکانی کشگ ءِ حکم دات۔ تفسیر ابن کثیر و فتح القدیر۔